هڪڙي دفعي حضرت علي المرتضيٰ شير خدا منهنجا به ڪوفي جي مسجد ۾ ويٺا ها، اعلان ڪيو، سلوني، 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 اڄ جيڪي سوال وڻيو سو مون کان سوال ڪري، زمين جو ته ڪري پر آسمان جو به ڪري. اچانڪ هڪڙو همراهه نوجوان اٿي بيٺو، چيائين، سهڻا علي! سوال ڪيان؟ پاڻ نهايت فرمايو، سوال ڪر. چيائين، سوال ٿو ڪيان، توهان چئو ٿا زمين آسمان جو پڇ، ٻڌاء ته جبرائيل ڪاٿي آ؟ سهڻي عليء اکيون بند ڪري زمين ڏي نهاريو. ستن ئي زمين جي طبقن ۾ جبرائيل نظر ڪونه آيو. مشرق ڏي نهاريو، سج اڀرڻ جي جڳهه تي جبرائيل نظر ڪونه آيو. سج لهڻ جي جڳهه ڏي، شمال، جنوب، ستن ئي آسمانن ڏي نهاريو، جبرائيل نظر ڪونه آيو. جنت ڏي نهاريو، جبرائيل نظر ڪونه آيو. سهڻي علي المرتضيٰ ان نوجوان ڏي نهاريو، پاڻ فرمايائون، او سوال ڪرڻ وارا! ستن ئي زمينن ۾ به جبرائيل ڪونهي. ستن ئي آسمانن ۾ به جبرائيل ڪونهي، مشرق ۾ به ڪونهي، مغرب ۾ به ڪونهي، شمال ۾ به ڪونهي، جنوب ۾ به ڪونهي، جنت ۾ به ڪونهي. پاڻ چپ ڪيو. ان نوجوان چيو، پوء ٻڌايو ته ڪاٿي آن؟ ته علي المرتضيٰ حسن حسين جي بابي کلي چيو، پڇين ڇو ٿو؟ بيهي وري مون کان ٿو پڇين ته جبرائيل ڪاٿي آ؟